سٹارٹ نہیں تھیندا، گھنٹہ تھی ڳئے میں گھر چکاں مار مار تھک تھک۔ پٹرول ہی کائنی، پٹرول دے پیسے ہی کائنی۔ ݙاݙے دی گولک کیوں نہ چوری اڄ چائی ونڄاں۔ اڄ میں چائنا گولک بھنداں، چوکھے پیسے رکھی پئے ݙاݙا میݙا۔ اڄ میں پہنچداں اوں تک جئیں منگائی کیتی۔ کھڑ توں، تیݙا میں بندوبست کراں۔ ݙاݙا ݙیہدا تاں کائنی ٻیٹھا۔ اے 5، 5، 30 روپے رکھی پیا ݙاݙا۔ میں ہݨے دکان تے وینداں، ہݨے پٹرول پوا کے میں منگائی والے تک پہنچداں۔ اڄ میں پٹرول ایندے وچ 30 روپے دا پوے نا، او بندے کولوں وینداں جیڑھا منگائی کیتی ٻیٹھے۔ اڄ میں وینداں۔ 30 روپے نال ادھی ٹینکی تاں ݙاٹی ݙیسن۔ 150 روپے ݙو لیٹر چھٹا کھڑے۔ پتہ لڳ ویسی ہݨ۔ کیا گورکیا، کی ݙیہدا پئیں میݙو؟ میں تیکوں ݙیہدا کھڑاں۔ کیوں ݙیہدا کھڑیں میکوں؟ میں بھول نہ کیوں نہ کھڑاں؟ یار میکوں ترس آ ڳئے، کیویں ݙیکھیں پیا توں؟ مٹی کھاندا پیاں۔ اے کیوں کھاندا ٻیٹھیں؟ باوی لڳݨ والا ہے۔ بھلا باوی جو لڳݨ والا ہے، توں مٹی کیوں پیا کھاندا ہیں؟ اللہ دا بندہ، کپڑے دا جوڑا گھنݨ ڳیاں تے انہیں 2000 دا ݙسے تے میں کنے تاں 100 روپیہ۔ اچھا۔ میں کہ درزی کنے وی پچھی ونڄاں۔ درزی کنے ڳیاں، میں کہ کاکا 600 سلائی گھنساں۔ 600؟ ہاں۔ اچھا۔ تے میݙے کنے 100 روپیہ ہئی، میں ولا 100 روپے دے ڳٹوں گھدن چا۔ غریب بندے دے ڳٹوں پئی ودا ہوندا۔ اچھا۔ مٹی نہ کھادی کر۔ ہور کنے کیا کھاواں؟ ہلو۔ اے کون آ ڳئے؟ پٹرول دے وچ، توں تاں آپ فقیر ہے۔ پٹرول والی پٹرول دے وچ 30 روپے دا۔ کتنے دا؟ 30 روپے دا۔ 30 دا؟ 30 روپے دا، 30 روپے دا۔ میں پیسے کڈھ گھناں۔ کڈھ گھن، کڈھ گھن۔ 30 روپے پورا ہے نا؟ پورے، پورے 30 روپے۔ پورے 30 ہوون، گھٹ نہ، نہ تاں کڈھ گھن سائیں۔ اے بیمار آ کیا؟ کیوں؟ ایکوں بخار آ؟ مہنگائی کائنی ݙٹھی؟ میں اوں مہنگائی والے کوں ڳولیندا ودا اے۔ اے فل ٹینکی، فل ڈھکݨ توں اݙدا ویندا ایہو۔ کتنی ہن؟ اچھا، اے کوئی ٹیکا شیکا کائنی لاوݨا، سیرپ ہے، کیا ہے؟ نہ، اے پٹرول ہے۔ استاد، ساری سٹ۔ اے یکا نا۔ یار، ساری سٹ۔ سٹارٹ کر ہݨ۔ ایہو کجھ ملدے مہنگائی دے۔ استاد، پکڑاؤ موٹر سائیکل میݙے نال۔ کیوں؟ میں ایکوں بھا لینا اڄ۔ بھا کیوں لینا ہے؟ توں شیشی رکھ۔ استاد، توں ہی پکڑوا۔ نہ، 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 نہ۔ فقیرا۔ بھا نہیں لاوݨی۔ میں لیساں، میݙا موٹر سائیکل ہے، پکڑو۔ پکڑو یار، آدھا پکڑو، پکڑو، پکڑو۔ میں ایکوں بھا لینا۔ آدھا میں ایکوں پکڑو۔ جاؤ، ہاں۔ ہاں، ویلے۔ چلو، چا جی۔ جاؤ۔ میں ایکوں بھا لیساں۔ چا جی۔ اے لے روڈ والے پاسے بڑھو۔ مونڈھا ݙے، مونڈھا ݙے۔ ہاں، مونڈھا ݙے۔ میݙا موٹر سائیکل ہے۔ میں ایکوں اڄ لیساں بھا۔ چا جلو۔ او، آئے جو سڑے نے۔ ݙیکھیں۔ اے میں گھدا ݙاݙے دے ویلے، میݙے ݙاݙے کھڑایا۔ اچھا، صحیح کڈھ گھندے، صحیح کڈھ گھندے۔ نہ، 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 نہ۔ آ کھڑا، صحیح کڈھ۔ اے کھڑا یار۔ تساں ایں کرے، میں تہاݙے نال تھیا تے کباڑ میں چا ویساں۔ استاد، توں فقیر ہے، غریب بندہ ہے، چا ونڄ۔ میں فقیر کائنی۔ ہاں۔ میݙی 12 ویگھے زمین ہے، ساری وک ڳئی ہے مہنگائی دی وجہ توں۔ یکا توں چیسیں؟ ہݨ ایں حالت وچ پئے آیاں۔ موٹر سائیکل میݙا ہے، توں کیوں پچھدا کھڑا اوندے کولوں یکا چیسیں؟ غریب ہے، کپڑے گھنݨ نوں۔ میں پتہ کیا کرݨے، ایکوں کباڑ ݙے کے نا سائیکل گھنساں۔ میکوں لڳدے ایکوں شاید نا ملی کشا کائنی ݙٹھے، گٹو دا کپڑا بݨائی ودے۔ توں چائی ونڄ یار، چلو۔ غریب بندے کپڑے گھن سڳدے؟ غریب بندہ ایکوں ݙیسوں، ہاں، ویلے۔ ݙاݙے میݙے دی لاش ودی ہے، میں سمجھ۔ ہاں، ونڄ۔ کباڑ وزن تکڑا ہی وی استاد، کپڑے چھی سوٹ آسن۔ وزن ݙیکھو رہی وے۔ میں ݙو سائیکل گھنساں چا، ہک نہ، ہک کنے پیسے ودھ پوسن۔ اچھا، ہک سوٹ ہی گھنی۔ میں پہلے آیا دکان تے سمجھے میں کہ دکان والے دا اے حال تھیا ٻیٹھے۔ توں تاں فقیر آیا ٻیٹھا میں۔ اے ہر بندے دا ایہو حال ہے۔ میں آہدا میں پتریچا ہاں نا۔ ہاں۔ ہݨ تساں رکھو، روڈ کولوں ڈھیر سارا ایݙے گھن آیا۔ ہاں، ایکوں اتھے رکھو ہاں۔ سماؤ آئے کو پرتے۔ تاں تیݙی شاید توں سما۔ پکڑ کے سماؤ تاں۔ سماؤ۔ ہاں، ویلو۔ پکڑیا کیوں نہیں رہے؟ اٹھی، اٹھی۔ موٹر سائیکل تے پکڑی ودے ہاسے۔ ایکوں اتھے ہی کھڑو، میں پتری تے جاواں۔ چاوا، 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 چاوا۔ اتھے ہی کھڑا۔ اچھا، کھڑے ہیں۔ میں پتری گھر کیتے چا آیاں۔ ایں مہنگائی دے بارے تاں، مہنگائی اتنا کر کیتے، موٹر سائیکل میکوں پھاڑݨا پئے۔ استاد! استاد! سٹ اینوں تے سٹ۔ کھڑو، کھڑو، کھڑو۔ ہینڈل پہلے ݙیکھݨ ݙیو۔ پچھوں کھڑو، پچھوں۔ سیاݨے پتری، پتری تھوڑی سٹی، گھل نہ ونڄے لوہا۔ نہ، نہ۔ تیݙے واسطے لوہا بیٹھی۔ میں چاہیے ایں اڳوں رکھݨ کے۔ ہاں۔ استاد! ایݙے ایݙے ٹائر کوں بھا نہ لڳسی، فقیر۔ بھا کݙوں لیسو؟ میں تیکوں آکھے۔ او لڳ ویسی۔ ہاں۔ کھڑ، کھڑ، ایݙوں سدھی کرو۔ ہݨ جیڑھا نا۔ ہاں۔ استاد صحیح کڄے وے۔ اے ہݨ ہر پاسوں کڄیچ ڳئی۔ اچھا استاد، میں ہݨ وینا پیاں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اے ہے ماچس۔ ہاں۔ توں اپݨے کنوارے ہتھیں نال لا۔ توں میݙی مٹی چا کھڑ۔ ہاں۔ اڳے ترے ݙینہہ بھکھا وداں۔ اے مہنگائی ہے، چیزاں مٹی کھاندا وداں۔ اوندی نہ کھا ونڄیں۔ نہ، نہ۔ اے ہر بندہ کھاسی، میں کلیاں کھانا وداں مٹی۔ بس اے۔ اساں اونکوں لوہا ݙینے پئے، اوندی مٹی کھا ویسوں تاں کیا تھی؟ ہائے نہ کھا۔ تھوڑی جئی توں ہی کھا ڳیا۔ نہ، میں نہیں کھاندا۔ ݙیکھ، پیندا ݙیکھ ایکوں۔ مٹی نہ کھا، 10 روپے تے کیتے، میکوں بکھ لڳی ودی ولا۔ میݙا موٹر سائیکل تیکوں آکھے نہیں، سڑے نہ پیا۔ نہ تاں میکوں کڈھ کے ݙے۔ اوندا ہک ہک پرزہ ڳول کے ݙکھاویں میکوں، ولا چا کے ونڄ۔ میں تیکوں سائیکل تے چڑھساں، سائیکل تے دعا کریساں تیکوں۔ تھوڑا پچھے تھی کر، متاں نہیں اے کپڑے سڑے ونڄن۔ ہاں۔ اپݨی ماچس پکڑ۔ اے ماچس ہی نے مانگی تھی۔ اے موٹر سائیکل دا سیک کیویں آندا پئے؟ وچ پٹرول سٹیا نہ ودا۔ ہاں، ہاں۔ او 30 روپے دا ݙتے سی، مہنگائی ہے، توں تاں بھا لئی کھڑا۔ اے کیا کرݨا ودے؟ تساں ہݨ ونڄو۔ متاں کباڑ میݙا چا گھنو، تساں ونڄو۔ میں وینا ابے دا موٹر سائیکل ہی کھڑا ہا۔ اوندا چھک کے میں عمران خان دو پہنچدا ہاں۔ اچھا توں ونڄ۔ توں ہی ونڄ۔ ہاں، میں وینا۔ متاں لوہا تھا توں چا ونڄے۔ چواوݨے تاں ݙس چا، میں چوا توں ونڄ۔ چلو ٹھیک ہے۔ موٹر سائیکل یکی میݙے اتے کاوڑ کڈھی ہے۔ اڄݨ ہی نے وے ساہ ودا۔ موٹر سائیکل چاواں کݙو؟ موٹر سائیکل کتھاں ہے؟ موٹر سائیکل کتھاں ہے؟ موٹر سائیکل گھل ڳئے۔ نویں تبدیلی آ ڳئی، کیا ہے؟ 2022 دی میں سوچ رکھی ودا میں موٹر سائیکل آ ڳئے۔ توبہ، پاکستان والے ہن سیاݨے۔ موٹر سائیکل زمین گم تھی ڳئے۔ اے دھاڑ وو، میں لالچ رکھی موٹر سائیکل میݙا تھیندے۔ کیا کروں، گھر توں ونڄوں، دھوکا تاں جھل ٻیٹھاں، موٹر سائیکل ہی چوئی رہ ڳیاں۔ ساݙی ویڈیو اگر تہاکوں چنڳی لڳی ہے تے ٻہوں چنڳیاں ویڈیو آسن، لائک کرو، گھنٹی دے نشان کوں دباؤ، ٻہوں اچھا توں اچھا فیمس ویڈیو بھیڄیسوں۔ اگر ساݙی ویڈیو تہاکوں پسند آئی ہے، سبسکرائب کیا ہوندے؟ سبسکرائب ضرور کریں۔ ہاں، مہربانی، thank you. یکی مٹی لا ݙتی ہے۔ اڳلی ویڈیو۔